في حبل الشوكي في الدماغ يعطي عاد حبل الشوكي ما عنده تركيز. ويوميا عفوا الاعصاب عفوا الاعصاب الاعصاب كلها موجود تحت القدمين. Die ganzen Nerven, wie ihr treffen müsst, sind unten. 40 Mal schlagen. وثانيا مرتين بالزيت الزيتون. Zweimal Olivenöl. نعم نعم زيت مرة واحدة ويوميا 75 150 مرة يصير هكذا. استغفر الله سبحان الله والحمد لله ولا إله إلا الله. 150 مرة؟ نعم. أوكي. Einmal Olivenöl. Ne? An beiden Füßen. Genau. Am besten ist es, wenn Sie Ihr Handy nehmen und das filmen. Die Information für Sie. Haben Sie Handy? Filmen Sie das. Damit Sie das nicht vergessen. Dann mache ich die Wacke. Dann mache ich die Wacke. Dann mache ich die Wacke. قولوا له استاذ بس دايخه كاين انسه كاين انسه انا شي واحد غير ان الله تعالى ان شاء الله ودي بيت ان شاء الله laufen kann الى 6 شهور ان 6 monaten wird sehr gut gehen ان شاء الله 6 monate خليك بدت على وجهك ليك تشوف dein bauch mit kopf runter موبايل موبايل الهندي الآن بنته يطيب خلال أربعة أشهر بنته طبيعي يمشي على الشارع الشاب واحد يسمع كلامي ولا يفهم 10 ساعات يمشي؟ لا قديش بده ياخذ علاج 10 أشهر 10 مونات بيت سي بوكي aber du musst auf seinen Rat hören يومي 10 دقائق بزيت الزيتون بزيت الزيتون هكذا زيت الزيتون على مو على الجلد بس انا هسه هي بنيه صغيره بس يومي 10 دقائق على العصر سهله انا Von hier aus, شوف هكذا Von hier 10 Minuten lang. ايه لان من الحبل الشوكي لهنا ما يعطي عاز بصوره صحيحه لبنتي ما يعطي عاز عاز يعني ما يعطي قوه اوكي Das Problem ist, die Nerven arbeiten hier nicht gut zusammen. Das Power kommt nicht an. Deswegen mit der Massage 10 Minuten lang, 10 Minuten lang jeden Tag mit Olivenöl hoch und runter, damit das hier funktioniert. 10 Minuten lang. Genau. Al Asuf. Von hier, da wo er zeigt, بس هي هنا بالهند ولا بالايد ولا لا خشبه مثل هذا خشبه مثل هذا كينو هذا ممنوع ما يصير اوكي سي بروفن تو ان هولز في ذيس هاند اوف ذا فير اس يو هوك اون ذا جيم كان انا خوشه شيل بس الحفل زي زي عجل ايه نوع القماش اذا كلها يصير سنة هكذا 10 دقائق بزيت الزيت اوكي او او اوليفيا تيمو ممكن تنطق بتقول انا نفسي ذيس اوكي أعصاب كلها موجودة هنا. 40 مرة 40 مرة. Der wird Ihnen jetzt zeigen, wie das funktioniert. Okay. Hier sind die ganzen Nerven. 40 Mal rechts, 40 Mal links. Ja. Zweimal zwei am Tag. Na, one off, one on. Okay. Ein Tag, ja, jeden zweiten Tag. 40 40 حتى حتى الاعصاب عمل. في نظام انت نعم عمل. وهكذا. اوكي. سي دقائق 10 دقائق.
Das machen Sie alles zusammen, jeden zweiten Tag. Sie hat noch was an dem. Was hat sie? Ich dachte, 10 دقائق. عندنا مشكلة الآن إن شاء الله، إن شاء الله السبيل كل شيء في سبيل الله، بس خلي اسمع كلامي. المشكلة هذا كل حد ما عنده خلل في الأعصاب. أوكي إذا السيارة سيارة كل الأستاذ يحطون. إذا هي خلل في الدماغ، السيارة إذا ما هي ماله إذا مش خلل. المشكلة هذا بالفل حبل الشوكي هذا دماغ إعاز. حتى المخرج ماله هو المانش يا صاحبي. اوكي. Das Problem bei ihr sind die Nerven. Das ganze Power, wie der Körper normal laufen sollte, ist genau wie bei einem Auto. Wenn das dann nicht funktioniert, kommt das Power nicht an. Deswegen, wenn Sie diese Rücken machen, was er sagt, werden auch die Ohren inshallah funktionieren. Weil nicht, dass alles zusammen funktioniert. المشكلة مال دوطة كلها في الدماغ. Das hat alles hier oben zu tun. وهذا المساج كله للاعصاب، وهذا ضرب كل الاعصاب، حتى هذا والاذن كله اعصاب، هنا اكو اعصاب ما يعمل. بس هذا alles was mit Nerven zu tun. Von oben und diese Übung, das wird alles in Schaden gut. الان اسوي له شيء يمشي ان شاء الله، ولكن مو 100% خلال 10 اشهر. اوكي. Der wird jetzt was machen. Sie werden sehen, dass sie laufen kann. In Schaden. ونزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا شوف أعصاب كيف يتحرك الآن كل بنتي يستيقظوا يمشي واحد لا يخاف كل ابو كل اذا يخاف ما يدق الان يدق صار 4 سنوات ما يمشي الان يمشي باذن الله حتى du hast schon seit 4 Jahren bist du schlafen können allein gibt jetzt ان شاء الله bist du alleine laufen warte gut jetzt also hab keine angst vertrau Allah كل كل لا يخاف وانا يمشي واحد حتى بعرف شهرين ما حد يشوف شهر يعني ما حد يشوف لا تخافوا hab keine angst لا تخافي كل لا تخافي كم ماكو شيء مرة ثانية حتى يحس لا تخاف لا تخاف حتى يحس اطلع راسك فوق في نوم في مدة السيارة صحيح لا تشوف لا تشوف امامك شوف امامك لا تشوف كذا فوق الشتم فوق الشتم لا تخاف لا تخاف تو تعال الله اكبر لا مرة ثانية بنتي بنتي لا تخافي Konzentration. Geht zu Onkel. Kulisse. Stark.
ابوي لبنتي حتى يتعود انه يدرس ما يخاف المشي. عمزي يبقى هو